انگریز ءَ پد دومی قابض پاکستان کہ آئی خلاف ءَ ملک بلوچ قوم جنگ ءَ وتی جان ءَ دئیگ ءَ۔ ہمے جد و جہد ءِ ولگج کنگ ءِ واستہ پاکستان انتہائی بروٹل انت۔ او ہما ٹیکٹکس آں استعمال کنگ ءَ کہ مرچی ماڈرن نوکیں دور ءِ دنیا ءِ تہا کارمرز نہ بنت۔ مثال، مرچی یک جہدے دارگ ءِ واستہ، یک کرائمے دارگ ءِ واستہ، یک ہر چیز بلائیں کرائمے دنیا ءِ تہا بیت، ادا دنیا ءِ شریفیں توری مہذبے کہ دنیا ءَ آ وتی ٹیکنالوجی ءَ استعمال کن، وتی انٹیلیجنس فورساں استعمال کن تو ہمائی ءَ درگیجی۔ بلے ما شما ہما ملک ءِ چیر دستاں، آئی کرا اے چیز ءِ توقع نیست کہ آ یک گوں اے دنیا ءَ گوں مرچی دنیا ءَ گوں زندگیں قومے بیت تو ہمے وڑا آ وتی پٹ ءُ پولا بکن یا وتی مئے جہد ءَ دارگ ءِ کوشش کت۔ بلے نہ، آئی اے فیصلہ کتا کہ ما ایشانا بروٹلی گوں فوجی طاقت ءَ پہ جنگ ءُ کشگ ءَ داری۔ ہمے واسطہ اے مرچی کہ ہما بلوچ نسل کشی ءِ فیز ءَ شتا۔ یک راجے سرا مسلسل یکیں ٹائما، یکیں وڑیا کہ ٹارگٹ کنگ بی، گڑا آ نسل کشی ءِ ڈیفینیشن تا کئیت۔ مروچی دور تا شاید مئے کش ءُ گوراں دگہ چشیں مثال ببیت کہ آ گوں بلوچ ءُ بلوچ قوم ءَ بوت۔ ہمیشی وجہ ءَ بلوچستان ءِ تہا آدگہ وسائلانی لٹ ءُ پل ءُ آدگہ چیز وتی جاگہ کہ ریاست ءَ پہ زورانسری برگ ءَ انت، عام مردم ءِ لس مہلوک ءِ زندگی گوازینگ ءِ طریقہ، آئی ورگ ءُ چرگ ءُ کمائینگ ءِ معاشی طریقہ، معاشی نظام، درست چیز تباہ برباد بوتگ۔ یک مردمے کہ سرکاری نوکری کنگا بوتا، آئی سرا ہم سرکار ءِ لٹ ایر بوتا کہ تو اگاں بلوچے ئے تو بلوچی ذہنیتے ءُ نفسیاتے دارئے ءُ اے کارا کنئے، اے جوابا کنئے، ترا اجازت نہ انت۔ یک مردمے شپانکے، مالدارے یا دہکانے وتی ملکی سرا کار کن، وتی رمگے چارینی، آ ہم وڑے نہ وڑے آ، وڑے نہ وڑے آ نہ، بلکہ مشہور کہ ڈائریکٹلی متاثر ہے، پرچا کہ کوہانی تا، چراگاہانی تا روگ ءُ آئی سرا بمباری کنگ، مشہور دیما مثال اے بوتا کہ چمگانی تا، آپانی تا زہر مان کنگ بوتا۔ ہما مردم کہ کوہانی تا نشتگاں، گوں مالداری ءُ کشارا گوں زندگی گوازینگا، آوانا مجبور کنگ بوتا کہ پہ زور لڈینتگ ءُ آرتگ کیمپانی نزدیکا، تاکہ مئے یک نظرے بہ بیت۔ اور ہمے شک کہ کوہانی تا نشتگیں مردم بلوچ جہدکارانا فیسلیٹیٹ کنگا ایں وڑے نہ وڑے آ۔ بلے آ مرچی درستیں چیزاں کنگا ایں، بلے بلوچ جہدارا دو دہک ءَ چہ گیش گوستا، آئی داشت نہ کتا۔ آئی وجہ ہمیش انت کہ یکے ظلم خلاف ءَ اوشتگیں، ظلم خلاف ءَ غلامی ءَ را زانگ انت ءُ محسوس کنگ انت، ءُ آئی تا عملی طور ءَ بلوچ قوم ءِ انوالومنٹ انت۔ آئی تہا بلوچ تنظیمانی رول ءَ تو سنگت حمل ءَ شریں وڑے ءَ بی ایس او، بی این ایم ءِ ذکر کو۔ ما کہ ادارہانی، ادارتی گپ ءَ کناں، گڑا مئے مثال ءَ دئے کہ پیشا بلوچ جنز ءِ کہ جنگے بوتا، جہدے بوتا، آئی چو رو نہ کرتا، 2 سال، 4 سال ءَ شتا، پرچا کہ آدا ما تنظیم ءِ نام یا ادارہانی نام نہ دیستا، مردمانی نام دیستا، گروپانی نام دیستا، بلے نون کہ با دو دہک ءَ دیما روگا ایں، ادا مردمانی نام نئے۔ ادا بی ایس او ءِ چیئرمین ءِ یا چیئرپرسن ءِ نام نئے، بلکہ بی ایس او نام کئیت۔ ادا بی این ایم ءِ چیئرمین ءِ نام نئیت، بلے ادا بی این ایم ءِ نام کئیت، پرچا کہ مردمانی، سنگتانی جہد ہمے بوتا کہ ترا اے چیز مضبوط کنگی انت، گڑا تو دیما روئے، تا بگوشے من نام نسیم ءَ مضبوط کناں، سوبا نسیم ءِ کسی زانگ بی، گڑا تو بی این ایم ءَ را بزاں کمزور کنگا ئے۔ مئے شمئے درستانی ذمہ داری ایں کہ ما وتی تنظیم ءَ مضبوط کناں۔ ما ہرچ فیورے، ہرچ کارے، ہرچ مسئلہ ئے کہ بیت، مارا بی این ایم ءِ حساب ءَ بیارن و شر کنگ کوشش کناں۔ آئی تہ منی ردی، سنگت حمل حیدر ءِ ردی، دگہ یک سینئر یا جونیئر سنگتی ردی حساب مہ بی، بلکہ ادارہ بہ بی، ادارہ تا گپ بہ بی، ہما مسئلہ شر کنگ و گیشینگ بہ بی، گڑا بزاں ما کہ ادارتی بنیاد ءِ گپا کناں، تنظیمی بنیاد ءِ گپا کناں، گڑا مارا گیشتر محکم تر کناں۔ مرچی ما دو دہک ءِ مثال دئیگا آں، یک روچے کئیت ما شما ادا نہ بوں، دگہ مردمے کئیت ادا گپا بیت، آ وڑا بلکہ چار دہک ءِ مثال ءَ دنت، پنچ دہک ءِ، 100 سال ءِ مثال ءَ دنت بلوچ جہد ءَ۔ گڑا آئی وجہ صرف ہمے بوت بیت کہ ما شما لہتیں پارٹی، لہتیں مردم، لہتیں ادارہ جوڑ کتا، دیکھی دستا داتا، وتی آؤکیں نسل دستا داتا۔ تو بلوچستان ءِ تہا یا کہ ڈنا یا کہ ادا ما شما نشتگیں مردمانی مثال ءَ بزوراں، ما شما درست ادا کوہنیں مردم نہ انت، 20، 30 سال ءَ آبادیں مردم نہ انت۔ ما شما نوں ہمے زوراکی کہ مئے ملک ءِ تہا پاکستانی جبر بوتا، ہما زوراکی ءِ پیداوار انت، ہما جنگ ءِ پیداوار انت، ہما دور ءِ پیداوار انت کہ ادا یک جنگے دوئیں نیمگا منا ترا یا مجبور کرتگش، حالات مجبور کرتا، ہما صورت حالا کہ مئے شمئے مردم ادا گوزگا یا ما شمئے گوزگ بوتا یا یک تنظیمے بیست بوتا کہ لہتے کیسا کہ شما ڈنا برئے۔ ادروائز اگہ اے جنگ مہ بوتیں، اے یا دگہ صورت حال مہ بوتیں، ما شما ادا نہ اتیں۔ ما شما وتی ملکا وڑے نہ وڑے ایمن بوتگ ات۔ گڑا اچیشی پدا اے چیز پدر بیت کہ ما شما اے حالاتانی کہ پیداوار انت، گڑا مارا گوں ہمے حالاتاں جنگ کنگی بیت۔ مارا درانڈیہی ءَ چہ ہمے سبق سکگی کہ منا تو درانڈیہ کنائینتا۔ منا تو جنگے شروع کرتگے، تو منی ڈیھ پچ گپتا، تو گوں من جنگے، تئی اے سوجا من درانڈیہ ہوں، نوں گڑا من درانڈیہ ہوں، ہم من ادا ہما کارا کنی کہ ہمودا یکے ملکا کنگ لوٹتے، یا ہما ٹائم 10 سالا، 15 سالا ساری گوں ملکا کنگ لوٹتا، مرچی منا آدا اے گپ کنگے تو اجازت دیگا نہ ہے، بلکہ بلے من ادا اے اجازت تھا کہ میں گپ کنی، گڑا اے گپ مارا شرتر و محکم تر طریقہ، منظم طریقہ کنگی کہ دیما برگی، گڑا بزاں ما جہد تا یک بہرے، درانڈیہی تا یک بہرے ادا کنگا۔ آدھ صورت حال کہ گپ بیتے، من کہ معاشی تباہی گپ جا، انسانی لہتے مردمانا سرکار وت گیت بارت جنتے، لہتے مردم نوں ریسنٹلی ما شما دیستا وت کشی کیس کہ باز دیما آئے گئے۔ سنگتانی کہ ایوکا 2021 ءَ 81 مردما خودکشی کرتا، آوانی گیشتر چہ مئے شمئے علاقہ و دمگانا۔ انو ریسنٹلی یہ دو ماہ تا چار کیس بوتا خودکشی ءِ۔ انت یکی چاکر مجید ءِ کہ آ 2019 ءَ آرا پاکستانی سرکار گی باٹ لٹ داں، 9 ماہ، 10 ماہ گار و بیگواہ بی، آ یک ذہنی مریضے جوڑ بیت۔ ہر کس آ دا چہ بیت ذہنی مریضے جوڑ بیت، نو ڈاؤٹ۔ آ یک ذہنی مریضے جوڑیں، آ ڈنا کئیت ہمے حالاتاں وترا زندگ کنگے، ہما مقابلہ کنگے یا کوپ کنگے یک کوششے کن، آئی تا کامیابی نہ بی، آرا سالے دو ءَ پد پدا پاکستانی سرکار لوٹانینی، پریشر دنتے کہ تو پہ من برو اے کارا بکن، اے کارا بکن، آ مجبور بی، رو وتکشی ءِ آماچ بی، وتکشی کن۔ دومی دردناکیں کیس خاران ءَ مردے و جنینے ہمے واسطہ وتکشی کن کہ چار پنچ چکر ءَ آئی لوگ ءَ پاکستانی آرمی و سی ٹی ڈی ءِ پولیس کایاں، چاپہ جناں، وڑ وڑیں طریقہ آونا مینٹل و فزیکل ٹارچر کناں، یک مردمے آوانی گراں براں بیگواہ کناں۔ اچھا، اے پدا رون کائیں، رون کائیں، اے مردم بیزار بی۔ چار کسانیں چک کہ مات و پتاں۔ یک چکی عمر 24 سالیں ہمیشانی۔ آدگیں چکانی عمر 3، 4، 5 سالیں۔ اے ماس مجبور کنگ بی کہ وت کشی بکن۔ پشتا اے چکانی پس ایں، آئی پچے بچتا۔ آئی حالت گندی آ وترا وت کشی کن۔ بلے رندا ضیاء لانگو صاحب ایش واقعہ پریس کانفرنسے کا، مختلف نامگی اے چیز کا، یک اسکرپٹڈ چیزے ہماوانی نیمگا لکھتا داتا۔ بلے مئے شمئے دیما اصل صورتحال دیما ایں۔ اے حقیقت ءَ ما شما پریکٹیکلی گندگا آیاں، ادا گندگا آیاں، ملک ءِ تہا مئے مردم گندگا آیاں، رپورٹ کنوک گندگا آیاں۔ اے جوڑی ءَ را، اے مرد و جن ءَ را ہچ ضرورت نہ بوتا کہ آ وتی 24 روچ ساری پیدا بوتگیں چکا بے شیرا، بے ماسا، بے پسا یلہ بدیں برو۔ دومی، ما گپاں دراج نہ کنی، ما ادا شہیدانی کہ یک روچے، بی ایس او 13 نومبر اولی چکرا دارگ ءِ جار جتگ ءَ، ہما روایت دیما روگ ءَ ایں۔ روایت ءِ منی نظر ءَ بنیاد ہمیش ایں کہ شہید برابر ایں۔ آوانی تہا کسان و مزن کس نہ ایں، آوانی تہا کسی ہون ءِ قیمت گران و کسی ہون ءِ قیمت ارزان تر نہ ایں۔ زی خان مہراب خان شہید بوتا، نورا مینگل شہید بوتا، دوئینانی ہون برابر ایں۔ پدا اکبر خان شہید بوتا و میجر نورا شہید بوتا، دوئینانی ہون برابر ایں۔ نواب بگٹی ءِ و ڈاکٹر خالد ءِ ہون برابر ایں۔ پدا ایشانی وارث ما شما بحیثیت یک بلوچے۔ ما شما اکبر خان ءِ ہون ءِ وارث ایں، ما شما شہید غلام احمد ءِ ہون ءِ وارث ایں۔ زی ءِ گوستگیں ہفتگ ءِ بولان ءَ آپریشن ءَ شہید بوتگیں شپانک ءِ ہون ءِ وارث ہم ما شما ایں۔ ہر چیز ءِ سودائی دنیا ءِ تہا بوت کن، ما بحیثیت یک پارٹی یے، بحیثیت قوم ہون ءِ سودا ءَ نہ گون بہ، نہ کسے را اجازت دیاں۔ نہ نواب بگٹی ءِ ہون ءِ سودا کنگ ءِ اجازت بیت، نہ ہمے شپانک ءِ ہون ءِ سودا کنگ ءِ اجازت دیگ بیت۔ دومی نیمگا ہما کہ گپ بیتیں کہ بلوچستان تا نیشنلسٹ پارٹیانی در کنگ انت و دگہ موقف و دگہ ازم آرگ ءِ جہد انت۔ آ وت کائیں یک روچے ہمیشی تا ادب انچیں ماحولے، ادب پہ درستاں سبق جوڑ بوگا انت۔ پہ پارلیمان پرستاں ہم سبق جوڑ بوگا انت، پہ ملایاں ہم یک روچے سبقے جوڑ بیتیں۔ پٹھانانی پی ٹی ایم نام ءَ موومنٹ سک نوکیں، دیما باریں چون بی۔ آوانی تل گوستگیں الیکشن ءَ لہتینا شو بہر زو، آوانی ایم این اے علی وزیر ءَ۔ ہما الیکٹ بوتا، ہما جیل آئیں۔ ہمے اختر مینگل بلوچانی نیمگا، ایشرا مشرف دستاگے بو پنجرے تا بند کو۔ مطلب، علی وزیر در کئیت، بلکہ ہمے تذلیلا، ہمے بے عزتیاں برداشت کن۔ اختر مینگل ہم ہمے چیزاں انگہ برداشت کنگا ایں۔ من نظر اے برداشت کدے ختم بی ایشانی، بلے اے برداشت ختم بی یک روچے۔ منی برداشت کہ ختم بوتا، تئی برداشت ختم بوتا، عام بلوچی برداشت ختم بوتا۔ اے تو یک انچیں صورتحالے تا زندگی گوازینگا ئے، آدا اے درستانی برداشت ہم ختم بی، درستے وتی کرتگیں کاراں پشومان ہم بن۔ بہتر ہمیش انت کہ مردم چشیں کارے مکن کہ آ کارا پشومان بہ بی۔ مرچی من شریں کارے کرت نہ کو، من خرابیں کارے مکناں کہ من باندا پشومان بباں۔ پمشکہ ہر ٹائم پازیٹیو بوگی، پازیٹیوٹی ءِ تہا زندگ بوگی، پازیٹیو مردمانی ہمراہ بوگی، وتی غلطیانی سرا گپ کنگی، وتی غلطی قبول کنگی، وتی ردیانی گپ کنگی، وتی ردیانی معافی لوٹگی و دیما روگی، بس دیما روگی۔ من شمئے درستانی منتوار۔ منتوار، چیئرمین ڈاکٹر نسیم بلوچ۔ مرچی مئے گوما ہوار ایں واجہ بخشی بلوچ۔ شما یقیناً آئی نام اشکتا، بلوچی سوت ہم آئی اشکتگاں۔ ما دعوت دیں واجہ بخشی بلوچ ءَ کہ بئے شہیدانی یاتا وش گٹی ءَ یک شعرے بوش۔ بخشی بلوچ۔ السلام علیکم، بلے دیوان۔ درستاں چہ پیش ما بلوچستان ءِ شہیداں سلام پیش کناں۔ او شمئے ہزار منت کہ مارا در لوٹائیں تو اے شرف بخشتا۔ وش گٹی گوں مئے کائے بی، مئے کو نہیں۔ وارت کہ منا کوتے بٹ۔ شہیداں سلام، شہیداں سلام، شہیداں سلام، شہیداں سلام۔ مرگ ءِ کلو ہر نیمگا، ہر نیمگا مرگ ءِ کلو۔ بنی آدم ءِ اوبادگاں، پہ جہمنند پسگاں، پہ گلزمین ءِ دوتکیں بے وارثاں۔ پہ چپ و راست ءِ واجہاں، داں شگرب و داں مگربا، شگرب و داں مگربا۔ شنگیں منی بیگواہی ءِ مرگ ءِ ہبر، شنگیں منی ہر دفترا راستیں ہبر۔ تالاں منی سسا و ساچیں عاقبت، تالاں منی رژن ءِ شہار ہر نیمگا۔ شہیداں سلام، شہیداں سلام۔ تاں کد منی پارسائیا ایرجیگ کنے، تاں کد منی دانائیا ایرجیگ کنے، تاں کد منا بندے گوں مہریں ساکلاں، تاں کد وتی زوراکیا دارے منا۔ شہیداں سلام، شہیداں سلام۔ تاں کد منی ارمان زیرے آس دے، تاں کد منا رنجے گوں وہدے پاہوا، تاں کد منی ہوناں گوں نوش و جان کنے، تاں کد وتی شودے پلیتیں دامنا۔ شہیداں سلام، شہیداں سلام، شہیداں سلام، شہیداں سلام۔ منت وار۔ منتوار واجہ بخشی بلوچ۔ نوں ما، لہتے سنگت مئے ہستاں، مئے ہمراہاں، شما ئے، شما ہم زندگی کتا بازیں شہیدی ءِ گوما کہ مرچی آ مئے شمئے میانا بیت کن مبی، بلے آنی چیزے قصہ ہستاں کہ تننگی مئے شمئے نیاما آں۔ ہمے واسطہ مئے لہتے گیسٹ آں، آ کائیں تلو ءِ سرا۔ واجہ ڈاکٹر حنیف شریف، وش اتکے۔ واجہ ڈاکٹر نسیم بلوچ، واجہ حمل حیدر بلوچ، واجہ عبدالواحد بلوچ، واجہ کیا بلوچ۔ ہمدا نو اسٹیج ڈاکٹر صاحب ءِ حوالے۔ مڑاداریں واجہاں، بانکاں و یک سکیں ارزشت داریں مہلوکے استی، ما آہانی بہ نام ءَ نہ گراں، گونڈواں۔ آ اے ساہتا اے سرپد نیاں کہ آ ادا چیا نشتگاں۔ آہانی وتی دنیا ءِ وتی قصہ ءِ ماتا گوں مانگیشتگاں و ماتی ٹہینگ ءِ کوششا ایں۔ مطلب اے جدوجہد چلگا ایں کہ اے چک بٹئی۔ بلے اے چک ءَ را ہمے وڑ زندگ بوگ ءِ حب ءِ، ہمے وڑ زندگ بوگ ءِ شوق ءِ، ہمے وڑ زندگ بی و یک روچے وتی زمین ءَ وتی مردماں درملک ءَ پہریزی و آہاناں ریپرزینٹ کن۔ ما شمئے درائینانی منواروں کہ شما اے ساہت ءَ گوں ما ہمراہ ئے۔ ما بی این ایم ءِ درائیں مردمانی منواروں کہ آہاں منا گوشتگ کہ حنیف شریف چونائی من سکیں غریبیں، بزگیں، مسکینیں مردمے آں۔ نسیمہ منی مات ایں۔ نو ہمے نسیمہ ءِ چکارا اے دستبندی کتگ کہ ما اے دیوان ءِ تہا بیاہاں و گوں شمارا گپ و تران بکناں۔ منا چونائی نارملی دیوان ءَ روگ ءِ شوق نہ ایں۔ بلے منا حال دیگ بو کہ اے دیوان ہما مردمانی، ہما نمیرانیں سنگت و دزگوارانی ہاترا ایں کہ آہاں وتی زمین ءِ ہاترا وتی جان ندر کتگ۔ گڑا من گو کہ خوب گزرے کہ جو مل بیت انگہ دیوانے تو۔ نو فی الحال ادا دیوان ءَ باز آں، بلے دو شعر ءِ توکا ہمے واسطہ من دو کتا۔ مڑاداریں واجہاں و بانکاں و بانکاں۔ ما اصلا بندات یک کسانیں قصہ ءَ کنگ لوٹیں۔ منا سک باز اے وڑیں سنگت است کہ اے ساہت ءَ، اے وہد ءَ اے دنیا ءَ نیاں۔ اے ساہت ءَ، اے وہد ءَ، اے واسطہ اے دنیا ءَ نیاں، دانکہ ما شما شتریں زندگی گوازینت کت بکنیں، دانکہ ما شما شتریں ملکی ءِ تہا نشت کت بکنیں، دانکہ ما شما زندگ بوت بکنیں۔ منا یک سنگتی بوتا، آئی نام بوتا حکیم۔ حکیم ءَ یک عمرے ءَ تہ بلوچی نہ زانتا۔ سک باز مردم بلکہ شمئے توکا نہ زان کہ بلوچی مئے راجی زبان ایں، قومی زبان ایں۔ بلے مئے راجی و قومی زبان بوگا پد ہوں دگہ بازیں زبان کہ بلوچانی توکا گپ جناں۔ آہانی زبان انگو۔ براہوئی آہانی توکا یک زبانے، جدگالی آہانی توکا یک زبانے، سرائیکی آہانی توکا یک زبانے، سندھی آہانی توکا یک زبانے، جاموٹی آہانی توکا یک زبانے، لاسی آہانی توکا یک زبانے، جرمن آہانی توکا یک زبانے، فرنچ آہانی توکا یک زبانے۔ بلے بلوچانی قومی زبان بلوچی۔ او بلوچی و براہوئی آہانی بنکی زبان۔ حکیم ءَ براہوئی ءِ توکا گپ جتا، ای بلوچی بہ نہ زانتا، ای بلوچی مطلب جہدے اوں کتا، انچیں پرشتگیں بلوچی بوتگاں کہ منی ماتا اش بکتیں، منی مات دلترک بوت۔ گڑا یک زمانہ یا کہ ما بی ایم سی ءِ توکا سیاست کنگا بوتگاں، گڑا منی جند سکیں مایوسیں انسانے، دمانا مایوس بی، گونڈیں گونڈیں گپے ءِ سرا دل پروش بی، گونڈیں جیڑہ ءِ سرا دل پروش بی۔ گڑا یک زمانہ یک سنگتی ءَ لہتیں عجیب و غریبیں حرکت کتگا۔ سیاست اشیں کہ گیم آف پاور ایں، ادا مردم استیں وتی طاقت ءَ لوٹاں، مردم استیں وتی نام ءَ لوٹاں، مردم وتی عزت ءَ لوٹاں، کدی کدی عاشقی اوں لوٹاں۔ نو اے وڑیں چکرے توکا مئے وڑیں مردمے ءَ دل ہراب بوتا، ما اشتا گلہ کتا کہ یار ایشی ءَ بچا، اے چونیں بیکاریں مردمے، یار ایشی ءَ بچا۔ چو پلانی سنگتی ءِ وڑا ما اشتا ما ایشی ءَ را ایکسپوز کناں۔ نو اے وڑیں کار، آ وڑیں کار کنگ ءِ کوشش کتا، گڑا ما یک رندے یک سنگتے سرا سک زہر اتوں، حکیم منی کشا نشتگا، گڑا حکیم ءَ منا گپے گو۔ حکیم ءَ منی پرشتگی، منی ساپی بلوچی اتاں۔ منی استیں ساپی بلوچی اش کتا، وتی پرشتگی بلوچی ءِ تہا منا گوشتی کہ حنیف، آ مردم ءَ چیا چارے کہ بے ایمانے؟ آ مردم ءَ چیا چارے کہ دھوکہ بازے؟ آ مردم ءَ چیا چارے کہ پہ ساہتی ءَ گونی؟ آ مردم ءَ چیا چارے کہ بس پہ نام گوننگو؟ آئی ءَ چیا نہ چارے کہ سڑک ءِ سرا اوشتاتہ جہدا ایں؟ آئی ءَ چیا نہ چارے کہ اے واسطہ جہدا ایں کہ چیزے بدل بہ بیت؟ آئی ءَ چیا نہ چارے کہ اے واسطہ جہدا ایں تو مردمے بہ؟ ما براہوئی تھنا یک جملہ زانیں، نی امر اس۔ بلے ما ایلم ءَ را پرمات کہ ما حکیم ءَ را براہوئی ءَ گوشت بکن۔ لازم ایں حکیم ادا نہ ایں۔ منی براہوئی غلط ہم باں، اگاں دگہ زہم آئی بوت تو منا بخشے۔ بلے ما مرچی حکیم ءَ را براہوئی ءَ گوشگ لوٹی، من نزانی براہوئی، براہوئی نزانی، منی نالائکی ایں۔ ما اگاں ایلم غلط بوت شر کن پدا واہ۔ ما حکیم ءَ را براہوئی ءَ گوشگ لوٹیں کہ ای ہرا وخت اسکا زندگ اٹ نا ہیت تے استا دپ پر اٹ۔ من داں کہ زندگوں حکیم، من تئی گپ ءَ و ترا بہ بیال۔ مڑاہداریں، چونیں کدی کدی من جیڑی من لعنت من براہوئی نزانی چونیں۔ سوری ٹو سے، بلے حقیقت۔ بلے اے گپ ہدا ءِ نام ءَ نسیم ءَ حال مدے، پہ نسیم ءَ گندتر دلتر۔ نوں ما استیں بی این ایم والا ہم گوں پہلی ءَ گوں جیسا ہے جیسے کی بنیاد پہ۔ نوں ما استیں ہمے قصہ ءِ سفر ءَ۔ راست شما حال دیگا بے حال بوتوں کہ اگر شما میں باندات، اگر شمے کرا قصہ یا شما مردمی دیستا، اگر شمے کرا قصہ یا شما مردمی دیستا، شما یہ حالاں دیگ لوٹے، نمیرانیں درائیں سنگت، ما شہید کارمرز نہ کنیں، شہید عربی لفظ، بلوچانی وتی کرا لفظ است، من عربی ءَ گوں خاصی مسئلہ نیست۔ ما یک زبانی وارثوں، زبان ءَ را کہ ول لفظ است، ما یہ دگہ لفظ پرچا ای جاگہ کارمرز بکناں۔ نمیرانیں سنگتی درگتا، نمیرانیں دزگواری درگتا، اگر کسی ءَ را گپے جنگی ایں، کسی ءَ را قصہ یارگی ایں، اگر کسی مارا حال دیگ لوٹی، آ گپ جت کن، آ قصہ آورت کن۔ تقریر وہ مدام کناں، گشتانک وہ مدام دیں، بلے کدی کدی انچیں گپے، انچیں قصے کنگ بہ بی۔ جمال، تئی دل ءَ، تئی کرا چشیں قصے، چشیں گپے ہست کہ تو اے دیوان ءِ دیما ندر کنگ لوٹ ئے؟ منی کرا شہید گوہرام ءِ یک قصے ءَ کہ ہما وہدا کہ شہید غلام محمد شہید کنگ بیتگ ءَ، درگت ءَ بازیں پروگرام بیتگ ءَ، جلسہ بیتگ ءَ، مظاہرہ بیتگ ءَ۔ گڑا ہمے نیاما مارا شپا وال چاکنگ کنگی ءَ، اے روچا نمیرانیں غلام محمد ءِ چل اتاں۔ گڑا ما شتیں شپا وال چاکنگ، منا بالچی دست آیا، منا گوں ہوارا شہید گوہرام، شہید فاضل، دگہ لہتے۔ ما شتیں وال چاکنگ ءَ، دیوال ءِ سرا ہمے یکیں ساعت ءَ گوہرام ہم چیزے نبشتہ کنگ ءَ آیا و دگہ سنگت ہم چیزے نبشتہ کنگ ءَ۔ گوہرام یہ نبشتہ کنگ لوٹگ ءَ کہ انقلاب زندہ باد۔ پدا دگہ سنگتے کہ چیرا نبشتہ کہ لکھگ ءَ، آ نوں لکھان ءَ، برزا، برزا گوہرام نبشتہ کنان ءَ۔ ہمے سینٹنس ءَ کہ آ لکھگ ءَ، مطلب آئی ءِ سینس آف ہیومر ءَ تو گوشت کنے داد دات کنے کہ ہمے وہدا آ مرد لکھگ کہ جو پاکستان کا یار ہے، غدار ہے۔ تو ہمے جملہ کہ لکھگ ءَ غدار و انقلاب ڈیکو ءَ۔ گڑا گوہرام ءَ مردم کہ تئی غدار منی انقلاب راہ ءَ پیدا۔ اے مختصریں قصہ ءَ کہ سک باز یات کاں، لہتے انچیں قصہ آں کہ تو گوشت کنے تئی شکل ءَ اشکندے بیاراں، بلے تئی ارواہ ءَ ترا سک یات۔ ما استیں انگا ہوں بچاراں جاگہ نہ جاگہ یا جاگہ نہ جاگہ نے درائیں جاگہ انقلاب دیما غدار پیدا۔ وڑی نہ وڑی ءَ، پیمی نہ پیمی ءَ، شکلی نہ شکلی ءَ، ایر نام نے، رنگ نے، داب نے، بلے انقلاب ءِ آشوب ءِ دیما غدار پیدا۔ ما کماشا گوں دستبندی کناں کہ اگاں دیوان ءِ درگت ءَ چیزے گوشگ لوٹی گڑا گوشت۔ اے دیوان ءِ آداب ہم سرپد نہ ایں، یکے نشتہ گپ جاں، یکے اوشتاتہ گپ جاں۔ من درو یک وڑا گپ جنیں، گڑا ما سیدھا اتکگتاں۔ درستاں چہ پیش ما نمیرانیں وتی سنگت، دوست، وتی پجارو کلاں سلام پیش کناں۔ اور ما سلام پیش کناں ہما ورنایاں کہ آ اذیت گاہاں توکا بارے چنت سال ایں اذیت ورگایاں، بارے ہستاں نیستاں، ہما سوریں سلام پیش کناں۔ اور ما ہما سلام پیش کناں ہما ورنایاں کہ ہمیں راہ روگایاں اور زاناں کہ اے راہ ءِ دو منزلاں، یک منزلے نمیران بیگیں شہادتیں، دومی راہ کہ استیں بیگواہی ایں۔ بلے پدا ہم ورنایاں ہمیں راہ زرتگاں اور دیما روگایاں، ما ہم سلام پیش کناں۔ منا چونکہ گوشگ بیتگا کہ یک شہیدی ءِ متعلق اگر ترا یادگاری چیزی ہست، منا بگوش۔ منی چونا سیاسی استاد اور رہدربر شہید فدا احمد بیتا، بلے من گوشت کہ من انچیں شہیدی ءِ متعلق گپ جناں کہ آ تو یک حسابے بگوش کہ گمنامیں سپاہیگے حیثیت۔ آ سعادت مری ایں، مامو۔ منا سنگتے گوشتگ ات کہ ما مندا کائیں، منا یک ہمراہے گوں، تو مارا دزگر۔ گڑا تقریباً نیم گھنٹہ ءِ اندرا من نزاناں اے مردم کجا چہ در اتکگ اتاں۔ نیم گھنٹہ ءِ اندرا بچارا منی دروازگ ءَ ٹک گیاں۔ منی دروازگ مین روڈ سرا ایں۔ گڑا من در اتکاں، بچارا یک مردے کماشے، ریشی وتی وزمہ جتگاں۔ اور یک آئی ءَ چہ کستریں مردمے۔ گڑا گوشی ما کہ استیں مندے تر و تابا اتکگاں۔ اے ہبر 2020 ءِ۔ ما مندے تر و تابا اتکگیں، مارا میتگاں پیش دار، مارا جاگہاں پیش دار، مارا مندے راہ و دراں پیش دار۔ ما ہرچی کہ زانتگا، ہرچی کہ ما پکنک کتگا، ہرچی کہ ما تر و تاب کتگا، گڑا ما سیل کنان و تران کت۔ گڑا ما ہمے سرپد بیتیں کہ استاد مامو یک انچیں مردمے کہ آ ادے بن ہشت ءِ ایر کنوکیں کہ مرچی ما شما ہمے سرحال سرا گپ جنگا ایں یا ہمے جہد سرا گپ جنگا ایں، ایشی ءِ بن ہشت ایر کنوکیں۔ 2020 ءِ ہبر ایں۔ گڑا 2000 ءِ ہبر ایں، ببخش، 2000 ءِ ہبر ایں۔ گڑا مئے تر و تاب بیتاں، ہلاس بیتاں۔ دیر ءَ پد من تقریباً 2 سال، 3 سال ءَ چہ پد ہمے مردکار گوں دگہ ورنائی ءَ گوادر ءَ ڈیک دا۔ او دفعہ من گوشتے کہ تو بیا، ما اتکگیں تئی سلام ءَ۔ ما گوادر ءَ ڈیک دا، ما شہر چارے نزدیک ءَ، من گو تو ہما مرد نہ ئے، تو مندا من لوگ ءَ اتکگے؟ گوشی اناں۔ ما مردم نہ آں، ما دگرے آں۔ ما خیر یلہ دا۔ ما وزا ہما مردم ایں، بلے من کرا نہ منگیں، ما چیا آئی ءِ پتینکاں پٹاں۔ گڑا تر و تاب ءَ چونکہ گوادر یک تنکیں جاگہے اور مری جنگجوئیں کسیں قبیلہ ئے۔ گڑا ما اعتراض کو، من گو من کسیں اے واجہ وتی ہمراہی ءَ نظیر انگو پرچی منی موٹر سائیکل پشتا بہ بی، ما دوئیں ٹلو بیں، ظاہر بیں کہ منی ہمراہ مری ئے، باندا ادا مسئلہ ئے جیڑہ ئے بہ بی، سرکار دست سیدھا منی گٹا کئے۔ من گڑا ہمراہ نہ کو، وتی ہمراہی نہ زو کو، ہمے خاطرا کہ من وت ترسے۔ گڑا دومی سنگت ءَ یک من وتی ہمراہ کو، موٹر سائیکل پشتا کو، تر و تاب کو، جی ٹی پیش داشت، گوادر کوستر پیش داشت، سیل سردر کو تو واپس بیتیں۔ دیر ءَ چہ پد، پدا منی کسے مامو ءَ گوں ڈیک لگ گئے۔ مامو ءَ گوں ڈیک لگ گئے۔ ما مامو ءَ گوشت، تو وتی ریش ہمینچو رنگ جتگاں، تو گوشے کراچی ءِ کلفٹن ءَ چکرگا ئے، تو گوشے دشت ءِ پلکان توکا کسے ترگا ئے۔ منا گوشی، اے پلک منی واسطہ چہ سوئٹزرلینڈ ءَ چہ شرتراں۔ منا کسے من بگندے اودا برواں وتی ریشاں رنگ و وزما مجناں، بلے من اے جاگہ کہ اتکگاں منی دل ہر روز سمبہگ لوٹی۔ ہمودا وتی چمی ہم سریموک کتاں ہمے دیوان توکا، اور باز وشیں کسے اندازی ءَ وتی دیوان جا۔ سئے روچ ءَ پد منا معلوم بیت کہ ہمے ہند و دمگاں سرکاری لشکر ءَ بیڑ برتا، اور مردم کہ استیں تتکگاں، شنگ و شانگ بیتگاں۔ من گڑا سنگتی ءَ ٹیلیفون کت کہ سرکار ءَ شمئے سرا بیڑ برتا، شما چون ات؟ گوشی، ما درو یک جاگہ ایں، مامو گار ایں۔ گڑا مامو ءَ وہدے کہ دست کپت، آئی ءِ کسے میت، آئی ءِ لاش ءَ۔ گڑا ما سرپد بیتاں کہ مامو نام سعادت ایں، سعادت مری ایں۔ ما یا پیما مامو، مامو اش کتا۔ نوں گوشگ ءِ مقصد اش ایں کہ اے واجہ کار نوں 70 ءِ زمانگ ءِ جنگ ءَ ہم گون بیتا۔ پدا 2007 ءِ زمانگ ءَ ہم گون بیتا، گڑا شہادت ءَ کسے 2007 ءَ زو۔ تو اندازہ بجاں کہ یکے 70 ءِ جنگ ءَ گون بہ بی، آئی عمر تقریباً 20 سال بی، آ 2007 ءَ کہ جنگ بی، آ تقریباً 80 ءَ چہ گوزی۔ یک کسے مزن عمریں مردمے، آئی عمر کسے 80 سال ایں، پدا ہم کسے سرکار ءَ گوں جنگ کنگ ایں۔ بلے ما ہمے اشکتگ ات کہ آئی ءَ وتی سجہیں سنگت رکینتگ انت اور آ اے ٹیم ءَ کہ شہادت زیری انگہ نندوک بی اور سرکاری ہما لشکر کہ آئی نزدیک ءَ کہ آہانی حالا انگہ زندگ ایں، تاکہ کہیں سر باں دست جناں نن زاناں کہ اے مردم ءَ شہادت زرتا، اے مردم کسے نمیران۔ اور اگر شما گیش کسے مامو ءِ بارے ءَ زانگ و وانگ لوٹے، گڑا کتابے استیں، آئی نام ایں مامو ءِ ٹوک۔ مامو ءِ ٹوکا بوانے، شمارا گیشتر سرپدی رسی۔ منت وار شما۔ منوار کماش، من تئی، منی ابرال منی آں، بی این ایم ءَ من موقع داتا گپ جنگ ءِ، بی این ایم ءِ ایشاں گوں، ایشاں تو ہچ قسم ءِ قصور نیست۔ جنگ بچہ چونیں عجیب و غریبیں چیزے۔ بلوچ ءَ را قومی بوگ ءِ توکا کمک کنگا۔ مکران ءِ مردمے وتی زند ءِ گڈی ساہ ءَ کلات ءَ زوری، ہما کلات کہ ما کس ءَ نیست۔ یک مری یے کہ آئی ءَ پورائیں عمر وتی کاہان و کوہلو ءَ گوازینتا، گڈی عمر ءَ دڑامب ءَ جاں۔ یک مستونگ ءِ مردمے، یک کڑکوچہ ءِ مردمے نوشکی ءَ سر بیتیں۔ قوم چون جوڑ باں؟ قوم ہما وہدا جوڑ باں کہ درائیں زمین تی وتی بہ بی۔ تو تربتی مہ بے، تو مندی مہ بے، تو کراچی والائی مہ بے، تو مستونگی مہ بے، تو استے خضداری مہ بے، تو بلوچستانی بہ بے۔ اگاں تو بلوچستانی ئے تو قومی ئے، اگاں تو انگہ مندی ئے تو قومی نہ ئے۔ عمل ما چہ تو دستبندی کنگ لوٹ۔ ادے کماش کوہنیں، لائقیں، معتبریں انسانے، لازمی روایتانی منوکے، اوشی کہ اوشتی و مدام بوشتی، کہ نشتہ و مدام بنندی، دیوان ہمے وڑ بہ ما ادے اجازتیں، ہر کس ءَ را آزادی، اگر کسے شمے تو گوں گپ جنگ لوٹی، اوشتگ و نندگ و گپ جنگ لوٹی، ہچ جیڑہ نہیں۔ نو عمل تو چی فکر چی کہ صحیح چی چیزے؟ اصل ایشی کہ 20 سال ءِ سفر ءَ بازیں سنگت ہم کہ تو انسانے ترا یات کہ شری واسطہ کہ برے برے تو انت ترانگ ءَ کپے گڑا ترا احساس بیت کہ اگاں ہمے درمیان موجود نہ انت، بلے انچیں کسے عظیمیں مقصدے واسطہ، راج ءِ واسطہ، آؤکیں نسل ءِ واسطہ قربانی داتا۔ و آئی ءِ قربانی چہ کستیں منی پرسنل ذاتی یادداشتاں گیشتر اہم انت۔ ما شہید جی ایم ءَ گوں کستیں مئے نزیکی باز بوتا۔ مئے آرگنائزیشن ءِ بنشت ایر کنوک ہما ایں۔ او اے راہ کہ بی این ایم ءَ زرتا، اے مزاحمت ءِ راہ، اے نوکیں راہ کہ یک لیڈرے ءِ کستیں حیثیت ءَ ما درو آئی ءِ پشت ءَ گون بوتگیں گوں۔ منی ہیال ءَ کستیں آئی ءِ اے جد و جہد سیاسی حوالہ ءَ سک باز ارزشت داری۔ ما شتگ اتاں کراچی ءَ، من ساجد و نعمت، ڈاکٹر تی برات نعیم شریف و دگہ یک دو سنگت مشتگ اتیں، یوسف نسکندی ءِ لوگ ءَ شہید ءَ ہمود داشتگ ءَ۔ گڑا مارا کستیں اشاں گوشتگ ءَ کہ بیائے ما کراچی ءَ کاراں، شہید ءَ کراچی ءَ باز کار کتگ ءَ، شہید ءَ مدام کستیں گوشگ ہمیش کہ کراچی کسیں یک اربن پاپولیشن ہے، او بلوچانی یک مزنیں پاپولیشن ہے، بلوچستان ءَ مزنیں سٹی نہیں، پمیشکا کراچی ءِ اے پورشن ءَ کستیں یک اربنائزیشن است، اگاں کستیں بی این ایم باقاعدہ کراچی توکا کسے منظم کنگ بہ بی، گڑا آئی ءِ ارزشت باز بی۔ پمیشکا یوسف نسکندی و کراچی ءِ کہ ہرچی کماشیں ایکٹیوسٹ است اتاں، شہید ءَ گوں آیاں نزیکی است، مارا دعوت داتگ، آ ٹائم ءَ ما بی ایس او ءَ اتیں۔ ما اود اشتاں ساجد ءَ، اے زمانگ ءَ ڈیبیٹ ہمے چلگا کہ اے راہ کہ بی این ایم ءِ لیڈرشپ ءَ گچین کتا، چو کہ ہیڈ آن پاکستان ءَ کسے چیلنج کنگا ایں کہ ما کسے تئی ریاست ءَ نہ منیں۔ تو کستیں ریاست پاکستان یک مزنیں آرمی، یک مزنیں کستیں پاورے، طاقتے، آئی کرا ایٹم بمب است۔ آ زمانگ ءَ نیشنلسٹانی کستیں موقف ہمیش کہ پاکستان یک ایٹمی طاقتے۔ انچو کہ من وتی اسپیچ توکا گوشتگا کہ سنگ و سر میڑینگ نبی، اے اصلا یک پولیٹیکل ڈیبیٹ یا۔ مئے بازیں سنگتانی کنسرن آ زمانگ ءَ استا کہ اگاں تو اے رنگا کستے پاکستان ءَ چیلنج کنے، آ ترا نقصان داں۔ شہید ءَ کسے مئے اودا ڈیبیٹ ہمیش و شہید ءَ گوں ساجد ءَ کسے سوال ہمیش کہ بچا چیئرمین تو کستے اے راہ گچین کتا، گیشتر پاسبلٹی امکانات ہمیش اَں کہ تو جنگ بے۔ تو جنگ بے، ترا بلکہ اندازہ نے۔ بلے شہید ءَ کستیں بچکندے و گوشتی کہ ما جنگ بیں، ایشی توکا امکان سک باز ایں۔ بلے منا کستیں اے گپ سر یقین ایں کہ اے جدوجہد منی جنگ ءَ رند ہم دیما کنزی۔ آ ٹائم ءَ ما ورنا اتیں، مئے سمجھ ءَ اے گپ نیاتک، مارا محسوس بو کہ اگاں چیئرمین جنگ بہ بی، او اے تحریک دیما نہ رو۔ مرچی 20 سال ءَ رند کہ وھدے ما پشت ءَ چک جنیں چاریں کہ شہید ءَ کستیں زانتگ ءَ کہ ما جنگ بیں، آئی ءَ را معلوم بوتگ ءَ۔ یک انچیں زمانگے ءَ کہ شہادت ءِ گپ نیست ءَ، اے ڈولیں کسے فیضے ءَ بلوچ قوم نہ گوستگ ءَ۔ منی ہیال ءَ کسے اے ڈولیں ڈیسیژن کہ تو وتی زندگی ءَ سر گوزئے، وتی سر ءِ باہینگ ءَ ہم یک گامے آدیم ءَ کنزئے، او ہمیشاں لیڈر گوشاں۔ او ہمے کستیں یک قومے ءِ واستہ پریسیڈنٹس کریئیٹ کناں۔ او بلوچ راج ءَ کستیں اگاں بلائیں جدوجہدے است، منی ہیال ءَ شہید جی ایم ءِ کستیں بلائیں قربانی بوتہ۔ اے واقعہ منا مدام یاد بی، دم زندگاں۔ منتوار۔ بلے۔ اصلا ہمے گپا گوں ملتگیں چو گپے منی ذہن ءَ، من گو شیئر کنیں چو کہ چے شیئر بوگا۔ بی این ایم ءِ کہ مرچی اسٹرکچر ایں کہ واجہ غلام محمد کہ بی این ایم ءَ دارگ لوٹگا ءَ، ہما مردم بی این ڈی پی ءَ روگا ءَ شمولیت کنگا اتاں کہ ما بی این ایم ءَ ختم کناں۔ آ زانگا اتاں کہ واجہ غلام محمد ءُ آئی سنگتانی نیت ہمیش ایں کہ اے بی این ایم ختم کنگا نہ مناں، ایشاں دارگ لوٹاں۔ گڑا ہمے ڈسکشن سلسلہ چلگا آیاں، ما بی ایس او متحدہ آیاں ہمے ٹائما۔ من، ساجد و ڈاکٹر امداد شتاں واجہ غلام محمد کرا، واجہ غلام محمد کوئٹہ ءَ ہوٹل است، جاپان ہوٹل نامے۔ جی ہو، ہما دایت۔ جی ہو۔ شتاں جاپان ہوٹل ءَ ما قدرتی نشتیں، گڑا ہمے موجودہ نیشنل پارٹی ءِ دو مردم اہت ہمودا، یکے نام عبدالخالق، بیسم ءِ مردمے۔ دومی مند ءِ مردمے ات، منا صحیح یاد نہ، انور کہ انچیں نامے ات۔ ایش گوشی مارا سنگتاں چہ کرتا دیم داتا پر تو مارا حال کلہا من گوں تو گپے جنن بلے تہنائی ءَ۔ واجہ چو چارت، چو چارت۔ گوشی ادا چوشیں مردم نے کہ منی گپ چیر بہ باں۔ گپاں ہمدا بجنے۔ گوشی سنگتانی چیں کہ سیشن بیتے، اے مئے نوں سیشن بی، سیشن مقصد آنی مئے اتحاد گوں بی این ڈی پی ءَ، پدا ترا ما اسلام آباد ءَ دیم دیں۔ گوشی منا سینیٹر کنے۔ آواں چہ آ دوئیں مردماں وترا یکے دومی ءَ چارت، واجہ زانت کہ انچیں گپے کنگا ایں۔ آ دوئیناں جواب نہ دا، بلے واجہ غلام گوشی ما اسلام آباد ءَ نہ رواں کہ من ترگ ءَ نہ زاناں، گار باں۔ مڑاداریں واجہاں، بانکاں او مئے گونڈواں، چیئرمین غلام محمد سکیں راجائیں انسانے بوتا۔ چیئرمین غلام محمدی ما سک باز ناما گرگا ہاں، ایشی مطلب اے نہیں کہ ایندگہ نمیرانیں سنگت چا چیئرمین غلام محمد کمتراں، نہ۔ ہر انچو کہ چیئرمین نسیم ءَ پیسرا گپ جتگا کہ درائیں وتی یک کچ ءَ یک قد ءَ وہدے کہ مئے زمین مئے مردمانا رسی، مئے زمین ءِ واجہ بلوچ باں و مئے زمین ءِ سرا بلوچانی مستری بی، درائینانی قد، درائینانی حیثیت و درائیں یکیں حساب ءَ یات کنگ بہ۔ چیئرمین غلام محمد ءِ نام گرگ ءِ سوب اش انت کہ ما آئی ءَ را گیشتر دیستا، ما آئی ءِ گوما گیشتر دچار کپتگ۔ چیئرمین غلام محمد چونیں انسانے بوتا، ما شمارا کسانیں قصہ ءِ جہد کناں کہ اشکنائیت بکناں۔ یک زمانے ایر بی are مری صاحب گرگ بی، ایر بی are مری صاحب ءَ لندن ءَ برے پولیس گی یا چی گی، گڑا ایر بی are مری صاحب ءِ واسطہ یک وکیلے پاکستان ءَ کیت۔ پاکستان ءَ کہ گڑا آہاں وکیل ءِ کنسپٹ اے بی کہ ہرچی ٹارچر بوتگیں مردماں ما گورنمنٹ ءَ را ثابت کنگ ءِ کوشش کئیں کہ پاکستان اشانی سرا ظلم کنگ ءَ، پاکستان اشانی سرا ٹارچر کنگ ءَ۔ نو گڑا یکبرے مارا استیں واجہ ایر بی are مری ءِ لوگا لوٹائینا، من نزانی، منا یاد نہ کن کہ کجام سال و زمانگے، منا یاد نہ کن کہ واجہ ایر بی are مری ءِ لوگ ڈیفنس ءَ ہا یا کجا ہا یا چہ رنگ ءَ چہ پیما، لوگ منا سرجم ءَ یاد ایں۔ زمانگے ناول ءِ توکا من ضرور لکھینی، ان لوگ ءِ خاصیں چیزے بھی منا یاد ایں۔ گڑا من تو راجہ صاحب ءَ دگہ لہتی مردم اتاں، ما شتگ اتاں۔ اے قصہ نہ ایں، قصہ ایشیں کہ ہما وکیل ءَ مئے انٹرویو گتاں، وکیل ءَ پدا صداں مردمانی انٹرویو گے، مری استا، بلوچستان ءِ مختلف تک ءِ مردم استاں، گڑا ہما وکیل ءَ لہتیں مردم سلیکٹ کو کہ بیاہاں کوئٹہ ءَ، و اے اودا آن لائن ما کورٹ ءَ اشاناں زوراں۔ آ سلیکٹیں مردمانی توکا ہدا ءِ کنگ منی نام ماننگو۔ ما و یکے نوک نوک جیل ءَ در اتکگوں، دل ترکوں، اللہ اللہ کنگوں، کس منی نام ءَ مگی۔ نو دومی ایشیں کہ درہکگ چیئرمین غلام، درہکگ مہکگ ایکسپریشن۔ درہکگ ءَ استے چیئرمین غلام محمد ءَ منا حال دا کہ بیا من ترا کوئٹہ روگی ایں۔ و کوئٹہ مارا آن لائن گواہ بوگی ایں۔ من و چیئرمین غلام محمد شتاں کوئٹہ ءَ، ما بی ایم سی مین ہاسٹل ءَ داشتگ ءَ چیئرمین ءِ ہوٹلے ءَ۔ بارے چے سوب بو، چے وجہ بو، چشیں نہ بو، انٹرویو نہ بو۔ مارا گڑا واپس آئیگی ءَ، چیئرمین جلے ما روگا تو کراچی ءَ۔ گڑا ما ہمے سدا بہار ٹرانسپورٹ ءَ، مے زمانہ ءَ نیست، آ زمانہ ءَ کہ ما ڈاکٹری کتا، ای سیڈ ءَ دگہ ٹرانسپورٹ است، منی بس تیار ءَ، گڑا چیئرمین منی کشا نشتگ ءَ۔ گپ گپ ءِ توکا چیئرمین ءَ منا سیڈی ءَ بو، اشی انی پال کن تو چون ئے؟ من گو من چیئرمین برابر ہوں۔ پدا منا جستی کو گڑا تو افضل کڑائی والا کرا کڑائی، افضل کڑائی والے منا کڑائی پدا سک وش بوتگاں۔ افضل کڑائی والا کرا کڑائی وا نوا۔ من گو چیئرمین من وت ہمینچو کہ چیئرمین ءَ وتی جیبا چی دست کشے و منی کیسگا کمو زر مان کو۔ ما اشی کہ یکے اشی کہ بنیادی لاتی ہوں۔ منا اشی کہ بہ زر نی۔ من نو اللہ اللہ کنگو 500 کلدار بہ۔ من نو چارے ہنی بھی 500 کلدار بہ، من تئی وہ عیش۔ کراچی من چو ایر کائیں ہمیں گرکیں لی مارکیٹ کرا یک مرگ پچوکے ہستی، چی مرگ ہچ وش نہیں، بلے ہمیں مرگ مردم وا چون کن۔ ما بس میں شو چیئرمین پشکپ۔ بس میں شو، ہر کسا زانگ لوٹی کجام زمانہ ایں، ایر بیر مری صاحب ءَ یاد بکن، ایر کیسر یاد بکن، زمانہ کو ودر بگیجی گڑا زان۔ بس کہ شو، من چیرکائی، چیرکائی زر حساب کتاں، اب 5000 کلدار ات۔ کیا تو چیزے زانے من چے گوشگ لوٹی کہ من چے گوشگ لوٹی؟ چیئرمین غلام محمد زانتا کہ کے استی چون یاد دارگی، چون سنبھالی۔ دیوان ءِ پرمڑائیں نندوکاں درستاں پیش ما وتی نمیرانیں سراں سوریں سلام پیش کنیں۔ مرچی کہ ما شما نشتگیں، اے ہماہانی روچیں و ہماہانی روچ ءَ دارگ ءَ اتکا۔ ما ہمینچو نمیرانیں سرانی گوما وہد گوازینتا، نوں ما ہماہیں درست کسہ کارگا ہاں، نوں ما سوچاں کئی کا بیاراں۔ چیئرمین ءِ کسہ کارگا ہاں، من گوشاں چیئرمین ءِ اے کسہ بیاراں۔ پہ چراں دگہ کیے نام بچی، دگہ کیے گا حیال کناں، دگری بچی، دگری حیال کناں، دگری بچی۔ دوشی سجے شپا ڈاکٹر من گوشی، کیا وتی کسہ تیار کن۔ نوں من ہما ہاں انگت تیار کنگ ءِ توکا ہاں چلگا ہاں۔ ڈاکٹر، بانکا ہفتگی ءَ ساری وتی شہادت ءَ من میسج کتگا کہ تو منا کہ ہما سوال دیم داتگا، آ سوال من سرم، بلے منا 23 تاریخ ءَ رابطہ بکن۔ بانک کریمہ۔ من گو شریں۔ گڑا بچا باز قصہ آرگ نبی۔ لہتیں انچیں مردمانی قصہ ہاں کہ تئی گوں آہاں انچیں کنیکشنے جہد ءِ حوالہ ءَ یک مردمے ءَ تو 16، 17 سال یا 20 سال بزانے، آئی ءِ جد ءُ جہد کہ پہ بلوچ راج ءَ کتگی، و ہما تکلیفی درد، ہما سفر کہ آئی ءَ کتگاں، ما شما تھنا بس تھنا کاہیں یک روچے گپ جنیں و آہانی شہادت ءَ یاد کنیں رویں۔ بلے آ مردم کہ تکلیفیاں گوستگاں، کجیں مند تمپ، کجیں اسے کوہلو، کجیں توتک خضدار، کجیں کوئٹہ، یک کجیں آواران، یک سائیکلے پشتا۔ نوں ہما روچ ءَ منا گوشی کہ تو منا حال کن کہ من ہمے انٹرویو کہ جرمن اخبارے کہ تقریباً ہشت زبان ءَ ٹرانسلیٹ بی، ہمائی ءَ لوٹتگا کہ بانک کریمہ انٹرویو بکن۔ گڑا من ہما زالکو کہ جرنلسٹ ءَ رابطہ کتگا، ما استیں سوال دیم داتگ اتاں، گوشتے کہ منی ایگزام ہے و من 23 تاریخ ءَ فارغ باں۔ نوں پہ دنیا ءَ، پہ تاریخ بدل بوگا 23 تاریخ کئے رو، بلے پما ہچبر نیے۔ اچھا کہ من رابطہ کت نہ کت۔ ہمے روچا نمیران بوتگ۔ من سکیں ایموشنلی مردمے آں، ہمے واسطہ قصہ ہاں سک باز کہ ما آہانا گوشگ لوٹاں، آہانا گوشت نہ کناں، آہانی قربانیاں کہ آہاں داتگاں، ہما وہد کہ تو آہانی گوما گوازینتا، ہما سنگتانی گوما، ہما اسٹیج کہ بوتا تو آئی گوما نشتگے، یا ہما سفر کہ تو آئی گوما ہمراہ بوتگے، مرچی آ تئی گوما نہ نشتا۔ دنیا گوشی شتگاں یورپا یا عیاشی زندگی گوازیناں یا چونیں زندگی گوازیناں۔ منی دلا مارا ہماہانی ذمہ داری گوناں، ہما شہیدانی، ہما سرانی کہ آ ہمے واسطہ یل داتگاں، ہما کار کہ مارا دیما برگیاں۔ آ اے وڑیں اسٹیج ءِ رنگ بہ بی شر، یک یک مردمے گوما تو ملے، تو ہما شہیدانی گپاں جنے، آنی قربانیاں گپاں جنے، پہ ہما وشیں باندات ءِ گپاں جنے کہ آ ہر وھد ءَ جتا۔ ہما واباں کہ آہاں دیستگاں پہ وتی آؤکیں مہلوک ءَ۔ پہ بلوچستان ءَ کہ سک خوبصورت انت چماں، بلکن انگا انچو کہ من چماں خوبصورت انت۔ ڈاکٹر صاحب ءَ گوشت کہ 100 سال یا 40 سال ءَ پد ادے اسٹیج ءَ دگہ مردمے اوشتوک بی، او پدا باریں بوت کن مارا یات کن نہ کن، بلے تحریک ءَ بلوچستان ءَ یات کنگا بی، او شہیدانا یات کنگا بی۔ نوں اے شہیدانی یاد دارگ و اشانی قصہانی سر کنگ وتی مہلوک ءَ اے واسطہ ضروری انت، داں کہ ہما مردم کہ آ کمبر ءَ نہ زاناں، اختر ءَ نہ زاناں، نوروز ءَ نہ زاناں، پچے غلام محمد ءَ ہر کس زان، اکبر ءَ ہر کس زان، بالاچ ءَ ہر کس زان، دگہ صداں سراں ہر کس زان کہ ہر روچ نام گرگ بوتا۔ ہما گمنام کہ یک کوہ ءِ توکا ٹپی بوتا و سنگتاں برت نہ کتا، شہید بوتا۔ یا ٹارچر سیل ءَ شہید بوتا، کست آئی مات پت تا کہ تنیگا سہی نہ، ہما اذیتا گوں شہید بوتا۔ یا ہما مردم جہدکار، وتی جہد ءِ راہ یا چو کہ حکیم ڈاکٹر گپا سنگت درت نکاں آپ ءَ کپی۔ ہمینچو رنگ ءَ تئی جہدکار، تئی بلوچ راج ءِ پسگ، ہما سر کہ آہاں پہ بلوچستان ءَ واب دیستا، مختلفیں رنگ آہاں قربانی داتا و اے جہد اتکا مارا سر کتا، مارا شمارا کلاں۔ مئے شمئے ذمہ داری ایں کہ ما اے ہونانی قدرا بکنیں، ایشانی قیمتا بزانیں کہ چی واسطہ داتگ انت، و وتی ہما منزل کہ آہاں ہما واب دیستا، تا ہما منزل ءَ ما وترا سر بکنیں۔ شمئے منت وارم کلانی۔ منی گوما کریمہ ءِ نام گرگ نہ بی، سوری۔ ما آئی ءِ ہچ قصہ جت نہ۔ بس ای چلی۔ بلے ایشیں کہ ما کیا صاحب گوما تپاک نہ کیں گپے سرا کہ مارا گمنامیں نمیرانیں مردم است۔ نہ۔ شررنگی، زیبائی، ہر کس ہما شررنگی زیبائی ءِ گپا کن کہ آئی ءَ دیستا۔ ایشی مطلب اے نہ کہ شررنگی زیبائی دگہ نے۔ تو ہما نمیرانی سنگت ءِ گپا ئے کہ آ گوں تو دچار کپتا، گوں تو زندگی کتا، گوں تو ہمراہ ایں۔ شررنگی ہر جاگہ ءَ شررنگی۔ تو دیستا، تو نہ دیستا۔ تئی زمین کہ ہما روچا وتی جندے مہلوکاں سر بی، آ وتی درائیں شررنگیاں تئی دیما ایر کاں۔ کلات ءِ برپاں گوں زیبائیں کوہ بباں، یا نوشکی ءِ ریگستان بباں، یا گوادر ءِ دریا بباں، دشت ءِ پلک بباں، یا کوئٹہ ءِ ابیتکیں دمک بباں۔ شررنگی ہر جاگہ ءَ، ہر رنگ ءَ استیں، تو تہنا ہما شررنگی ءِ گپا جت کنے کہ تو دیستا۔ تو گوشت نہ کنے کہ آ شررنگی تو نہ دیستا، گمنام ایں۔ مئے کرا گمنامیں مردم نی۔ ما اصلا وت گمنام آں۔ ما تہنا ہماہاں زاناں کہ مئے قداں ہم مئے کچاں۔ اے زندگی تو چے دیست کنے؟ اور تم اپنی خدا کی کون کون سی نعمتوں کو جھٹلاؤ گے؟ ما دستبندی کناں چیئرمین نسیم ءَ کہ آ یک قصہ ءُ واقعہ ءُ پدا حمل ءَ گوں دستبندی کناں۔ حمل ساری ءَ گپ جاں، چیئرمین ساری ءَ گپ جاں، مرضی انت، بایدیں یک ڈاکٹر بلائیں قصہ کارے، چیزاں انچیں وڑے ءَ بیان کن، جاگہ مردم ایموشنل بی، جاگہ مردم ءَ کندینی، بلائیں خوبی انت۔ او ڈاکٹر جندارا ضرور یات بی، سن 2000 ات، بلکہ نومبر ءِ ماہ ءَ، مئے سئے بی ایس او، بی ایس او ہئی و بی ایس او مینگل و بی ایس او استار ءِ یک مشترکہ پروگرامے ءَ ڈاکٹر ادا کمپیئرنگ کنگا ءَ۔ من نزاناں ڈاکٹر ءِ گڑا ہیال ءَ چی بوتا۔ ڈاکٹر کہ ڈاکٹر اللہ نذر ءَ اسٹیج ءَ لوٹائینگ ءَ بی، مئے گپ ءَ پدا ادگہ گپے دگہ لوٹائینگ ءَ بی، گڑا ما اگہ گپ ءَ رد کناں، ڈاکٹر من گوشت کناں، ڈاکٹر اردو ءَ کمپیئرنگ ءَ۔ اول گوشی، کرنل کو کوئی خط نہیں لکھتا، کتابی نام آگی۔ پدا ہما کتاب ءِ قصہ کاں کہ مرد دریا ءِ لمب ءَ روان ایں، مردم کہ روان ایں، آپ کی تریز گراں، اس کی پیروں کی چھینٹوں سے مجھے ایک امید نظر آتی ہے، دعوت دیتا ہوں ڈاکٹر اللہ نذر کو۔ من نزاناں آ ٹائم ءَ ہچ بی ایس او آزاد ءِ، اے جنگ ءِ ہچ چیز ءِ قصہ نیست ات، بلے ڈاکٹر ءَ چہ اے دیستہ، گڑا ڈاکٹر ءَ ہمے گپ اگاں منی خیال ءَ ہمے وڑا بیان کرتاں۔ ایشی پد بی ایس او آزاد جوڑ بو، ما بی ایس او ما باز کونسل سیشن ءَ گون بوتگاں، نوں منی دل ءَ ما بی این ایم ءِ دو کونسل سیشن ءَ گون بوتگاں۔ کونسل سیشن ءِ تہا جنگ و جھگڑا و ہبر و لہتے وشیں موومنٹ ہم بی منا مومنٹ بھی مردم ءَ را یات کایاں گوں۔ منی دل ءَ من 2008 ءِ یک دو انچیں مومنٹ ادا بگوشاں۔ 2008 ءَ من کہ کونسلر بوتاں کوئٹہ زون نیمگا۔ کوئٹہ زون، ما نوک اچ بی ایس او فارغ اتاں، ما سک باز بی ایم سی اچ ڈاکٹر فارغ اتاں، من درستانا زرت بی این ایم آرت۔ ہمے جنرل باڈی بو، گڑا گیشتر ڈاکٹر کونسلر گچین بوتاں۔ من، ڈاکٹر سمی سنگتے یو ایس اے آئیں، دگہ سئے سنگتاں ملکاں، مئے سنگتاں، آنی نام ءَ مئے تا گرگ نہ لوٹیں۔ ما پنچ اچ بی ایم سی اچ کونسلر بوتاں۔ پدا ڈاکٹر منان و ڈاکٹر خدا بخش آلریڈی سینٹرل کمیٹی آئیں تو کونسلر ہمودا۔ ما یک جگہ کوئٹہ چہ کراچی ءَ شتاں پہ سیشن ءَ اٹینڈ کنگا۔ سیشن آدگہ روچ ءَ مرچی شو واجہ غلام محمد جہانگیر روڈ ءَ منی خیال گوشتے فلان جاگہ ءَ۔ ما ہمے ہفتے ہشتے مردم پترتاں، ما شتاں سلام کوشی ڈاکٹر فلانی، ڈاکٹر فلانی، ڈاکٹر فلانی۔ واجہ غلام گوشی شما سیشن ءَ اتکگے یا میڈیکل ایسوسی ایشن ءِ دیوانے ادا؟ مطلب آئی کرا ہرچونے چیز تی گندگا اتاں۔ انچو سیشن ءَ، ہمے سیشن ءِ گڈ سرا من گپ دراج بوتاں، نہ بگوشے۔ ما گڈ سرا سیشن ءَ مقابلہ بھی کپی یک کہ کامیاب بھی، ڈاکٹر شہید منان واجہ غلام محمد خلاف ءَ اوشتاتگ ءَ صدری ءَ۔ الیکشن بو، واجہ غلام محمد کٹے، ڈاکٹر منان کپت۔ پدا ما شتاں، پدا شتاں جاگہ ٹکانے انچو نشتاں۔ واجہ غلام محمد گوشی، من ترا گوشتا دگہ پوزیشنے ءَ بوشت، تو کٹے، منی خلاف ءَ نہ کٹے، ہمچر کپتے۔ ڈاکٹر منان گوشی، ما تئی واست خلاف ہمے واسطہ گوشتاتگاں، یکی منا باندا بگوشی سابق صدارتی امیدوار۔ اے ڈاکٹر ءِ یک اے پہلو سک باز است ات، اے پہلو سک باز گپ است عام ٹائم ءَ۔ منی دل ءَ چون لہتے ہمے وڑیں موومنٹ چے کناں۔ ہاں، یک انگہ کسانکیں موومنٹ ما شہید لالا منیر ءِ ہمے سیشن ءِ تہا بیان کنگ لوٹاں۔ آئی خلاف ءَ ڈاکٹر امداد اوشتاتگ ءَ۔ من و ڈاکٹر امداد و دگہ مئے دو سے سنگت آ سیشن ملک ءَ باں کہ گون بوتا زان نہ، وقفانی دوران ءَ یک گروپے آدا نشتہ، یکے آدا نشتہ، لالا منیر شہید گوں لہتے سنگت آدا نشتہ، من و ڈاکٹر امداد شتا ہمودا، شی بیائے پہ خیر، خیر ءَ۔ ڈاکٹر امداد شی من واجہ اتکگاں، من گوشتہ ترا گوشاں تو منی حق ءَ وتی کاغذاں بکش۔ ہمے منی انوں گپا بوت، سنگتاں گوشتہ من روں ڈاکٹر امداد ءَ گوشاں منی حق ءَ کاغذاں بکش۔ منی دل ءَ لہتے انچیں گپ است ات، مچار باز ایموشنل ماحول ات، کمو ما ہمے اے فنی موومنٹ ہم دیما بیاراں۔ منتوار۔ شہید رزاق گل مئے سنگتے جرنلسٹے ءَ، بلے زمانگ ءَ بی ایس او ءَ مئے ہمراہ بوتا، مدام من گون بوتا۔ منی اسٹوری انت توکا، قصہ انت توکا، نزاناں بازیں ہبر استاں، فنی ما کت نہ کناں، پرچا کہ بلکہ من توکا سینس آف ہیومر انچو شر نہ۔ رزاق گل یک انچیں سنگتے ءَ کہ ای تعلق گوں بی ایس او امان ءَ، بزاں بی این پی مینگل ءَ بی ایس او، آ زمانگ ءَ بی این پی مینگل ءَ بی ایس او است ءَ گوں مضبوط ءَ، ما نوک کہ بی ایس او جوڑ کتگ ءَ۔ رزاق گل ءِ تعلق گوں ہمائی ءَ بوتا۔ رزاق گل تربت بازار ءِ تہا آئی ءِ دکانے بوت پٹرول ءِ۔ مارا موٹر سائیکل گون بوت، ما شو ڈاکٹر ءِ کلا ات، ما درو ورنائی ءَ اسٹوڈنٹی زمانگ ءَ، گڑا رزاق گل ءِ کرا ما مدام شتگیں۔ مئے موٹر سائیکل تیل مان نہ بوتا، ما موٹر سائیکل تیل کتا، زر نہ داتا، ما گوشت بلک کہ کاتا کن۔ رزاق گل ایشیں کہ یک انچیں کردارے، ما نزانی، منا پرسنلی سک باز درد بی، برے برے فوٹو ای چیزے مردم سوشل میڈیا گندی، مردم افسوس بی، درد بی، کہ یو تو لہتے مردم ایکسپیکٹ نہ کنے۔ رزاق گل ءِ تعلق گوں بی ایس او امان ءَ بوتا، بلے گوما درستاں نزیک بوتا، گوما سک نزیک بوتا۔ ما 2000، منی خیال ءَ 2005 ءَ 6 ءَ ما بھوک ہڑتال نشتگ اتیں تربت ءَ۔ سنگتانی روا گوں ما استا۔ گڑا رضا گل اتکگ ءَ گوں ما نشتگ ءَ مئے کرا، یک دگہ ایکٹیوسٹے، پرچہ رضا گل ءِ بابت ءَ مردماں قصہ ءُ گوشی کہ رضا گل ایجنسیانی مردم ءَ۔ یک پروپیگنڈا یے است رضا کے خلاف کہ اے ایجنسیانی مردم ءَ۔ نوشیں کہ پروپیگنڈا کہ باز رند بی برے برے انسان ءَ دل جان کہ بلکیں مردم اے قصہ ءَ کنگا ایں، بلکیں۔ پرچہ کہ رضا گل بازار توکا بوتا، ایجنسی آ زمانگا اوپنلی اتکگاں، کالج ءَ، یونیورسٹی ءَ، رضا گل ءِ کرا اتکگاں، جست کتا، مردماں قصہ بستگا۔ ما بھوک ہڑتال نشتگ اتاں، گڑا ہمیدا یک سنگتی ءَ باریں چونی ءَ چہ کجا رضا گل ءَ ہمے گپ جت کہ تو ادا نشتگ ئے، تو ایجنسیانی واسطہ رپورٹنگ کنگا ئے۔ من ہمے لگے کہ رضا گل سکیں خرابیں ری ایکشن ءَ دا، پرچا کہ رضا گل ءِ جاگہ من نہ، دگہ ہر کس بوتیں، آئی ری ایکشن سک خراب بوتگا، پرچا کہ تو یک ایکٹیوسٹ یارا بگوشے کہ تو کسے ایجنسیانی مردم ئے، اے گپا باور نہ کن، برداشت نہ کن۔ رضا گل ءَ برداشت کتگا۔ رضا گل ءَ کستے ما ملک ءَ چہ در اتکیں ہم، رضا گل ءَ کستے تقریباً آ زمانگ ءَ 500 کلدار پاکستانی ما پٹرول ءِ وامدار اتیں، دنیگا اے وام من ءَ پراں۔ بلے اشیں کہ رضا گل برداشت کو، آ سنگت ہچ نہ گو، آئی ءِ برداشت مردم غلط زو، مردم لہتیں ہمے گو کہ رضا گل میاری گی، پمشکا ہچ نہ گوشی، بلے چیزے وقت رند رضا گل شہید کنگ بو۔ او منی خیال ءَ کہ استے من ءَ برے برے محسوس بی کہ رضا گل صاحب ءِ شہید ءِ بابت ءَ مردم چیزے دانک بگوشی، مرچی موقع رستگ ءَ پمشکا من چار گپ جش ءُ منتوار۔ مڑاداریں واجہاں، بانکاں و گونڈواں، گیشترینیں مردم زاناں کہ لات ہمائی ءَ را گوشاں کہ زر مبی۔ خدا نخواستہ کہ لات ءَ را غلط بسمجھی، منی فرض ہے کہ من شمارا بسمجھانی کہ لات ہما مردمیں کہ ایرا زر چہ بنیاد ءَ نی۔ مئے پروگرام ءِ گڈی سیمسریں۔ ما وتی پروگرام ءَ دمانی ءَ پد آسر کنیں۔ اگاں کسے ءَ را ادا گپ جنگی ایں، وتی گپ ءَ جت کن، گوشت کن، دست ءَ چست کت کن، او یک منٹے توکا وتی قصہ ءَ آورت کن۔ اگاں آرگ نہ لوٹے، الم نہ ایں۔ دو قصہ من شمئے کرا شیئر کناں۔ اے دو قصہ ءَ رند اگاں ادا کسے ءَ را اوں قصہ بیان کنگی آ گوشت کن، کسے گڑا ما وتی دیوان ءَ ہمدا چہ آسر کناں۔ یک رندے پدا من اے گپ ءَ بگیشینی کہ اے مردمانی قصہ ہاں من اے واسطہ آرگا ہاں کہ اے من دیستگاں۔ اے بلوچستان ءِ زیبائی آں، بلوچستان ءِ شررنگی آں، بلے بلوچستان ءِ سک باز شررنگی من نیستا۔ ایشی مطلب اے نہ کہ شررنگی نیاں، آ زیبائی نیاں۔ اولی قصہ ما منواروں پیرجانی کہ پیرجان ءَ منی کر، ما پیرجان ءِ کرا اشکتا، پیرجان ءَ کئی کرا اشکتا، ما اے منواروں کہ کار آرگ لوٹنے۔ کمبر چاکر تربت ءِ کسانیں ورنائی بوتا۔ آ تربت ءَ آئی زندگی بس سیاست ءِ تچ و تاگ ءَ گوستا۔ انگلش سک جوان بوتا، ہما زمانہ ءَ انگلش سک شر بوتا کہ مئے توکا کسا انگریزی نہ زانت، ما انگریزی انگہ نہ زانی۔ گڑا کمبر چاکر پیرجانی گوشگ ءِ حساب ءَ کہ یک روچے گورنمنٹ عطا شاد ڈگری کالج، آ زمانہ ءَ ما ہمودا اتاں، گورنمنٹ ڈگری کالج ءَ۔ گورنمنٹ عطا شاد ڈگری کالج ءِ سے ہاسٹل بوتگاں، سے ہاسٹل تو یک ہاسٹل ءَ نشتہ باں، گڑا مردم بحث کناں کہ دستانی لکیر ہوں سکیں ارزشت داراں۔ اے سور کنگ ءِ لکیریں، منی چون اے دو ماں۔ اے سور کنگ ءِ لکیریں، اے استیں زندگی ءِ لکیریں، اے بخت ءِ لکیریں، مال دولت ءِ لکیریں، گڑا یک دراجیں سیدھیں لکیرے بی، گڑا گوشن کہ ہر کسی کہ لکیر کہ مزن ایں، آئی ءَ را بلائیں ٹرے عمرے رسی، آ نماسگ، ٹیک، نپ ٹیک، سجیناں دیستاں۔ گڑا گوشی دست پیش دارکائی بی و گوشگ بی، چارگ بی کہ کئی دست ءِ لکیر سجیناں چے دراجتریں۔ ہما مردمے کہ دست ءِ لکیر سجیناں چے دراجتر بی، آ بی کمبر چاکر۔ مڑاداریں واجہاں، بانکاں و گونڈواں، یک ورنائی استا، آئی نام ءِ سرا ما فلمے اڈ کتا۔ باز کم مردم زان کہ ما آئی نام ءِ سرا فلمے اڈ کتا، آئی نام کریم۔ کریم ہما مردم ءَ کہ کوئٹہ ءَ نشتگ ءَ او بلوچی نزان۔ اے مئے اے راجی جنز ءِ کمال بوتا کہ مئے سک باز براہوئی گپ جنوکیں عظیمیں انساناں، عظیمیں مردماں وتی زبان سکتا، وتی قومی راجی زبان ہیل گپتا۔ حکیم ہما مردم، کریم ہما مردمانی توکا ہا کہ آئی ءَ ہیل گپت کہ ہمے زمانہ ءِ گپے من نزانی، بلکہ ایلو مارا یاد بیت کہ سنگتاں یاد بیت کہ نوشکی ءَ دکالے اتکگا۔ و ڈاکٹر اللہ نذر زیاں فیصلہ کو کہ میڈیکل ٹیم بھی رو ہمیں دکالے واسطہ کار کن۔ میڈیکل ٹیم بھی روگے واسطہ لازمی راشنی لوٹی، میڈیکل ٹیم بھی روگے واسطہ دوا لوٹی، میڈیکل ٹیم بھی۔ ڈاکٹر اللہ نذر کریئیٹو جینیس ہے، دوا پیدا کنگ و ایوڑیں چیزانی ٹہینگ ماسٹر آدمی تھا، ہے۔ نو آئی ادا دوا جمع کو، اگد جمع کو، یکیا ڈاکٹر اللہ نذر گوشتگ کہ اللہ نذر تو دے کاری زانے نہ زانے پنڈگا تو زبرے۔ نو اللہ نذر بھی عظیم شخصیت ہے۔ آئی اللہ نذر چی جواب دات کو شر پیش شما پنڈگا ہمیں واسطہ کہ شما مردم نہیں۔ نو بڑا ساری چچو وردے سمجھائے گا پت کیا نیت، بلے من کوشش کو۔ گڑا ڈاکٹر اللہ نذر را یک رندی، من شو ڈاکٹر اللہ نذر، ما مدام سمجھتا کہ من ڈاکٹر اللہ نذر چی قابل ترین انسانی۔ من سمجھتا من انتہائی ذہین مردم، ڈاکٹر اللہ نذر چی۔ اور ما ڈاکٹر اللہ نذر را گو کہ ڈاکٹر اللہ نذر صاحب، ما بلوچ قوم جند لگوریں قوم۔ ما مردمی جند نہیں۔ ما مردم بوتن جرمنا بچا، جرمنانی ملکا نشت لازم اور سرمائیں تعریف کی۔ جرمنا بچا یار، چونی سبزیں ملکے، چونی ڈولداریں ملکے، چونی بہترین ملکے، ہالینڈیا بچا استیں، ایمسٹرڈمی استیں۔ چونی ملک بنائیں تا، چونی جاگہ بنائیں تا، امریکہ نا بچا، ما چی سنگ ستکگا یار۔ سیاسیاں سنگ۔ تربت درائیں سنگ سیاسیاں، باقی علاقے میں نزانی۔ سنگ ستکگا نہ ورگا جاگہ یا نہ سالی درندا اور بی بی۔ این ملکی نشتہ بلوچ استی بلائیں ٹریں و ترا ترم کانی کن، اگر بلوچ بلائیں قومی ببوتیں، شریں جاگہ یا نشتگا، شریں چراگا یا نشتگا۔ ما وتی دلیل سرا انتہائی یقیناً شمے تو بس کنونس ہیں۔ ڈاکٹر اللہ نذر منا گو کہ تو یک گپے بیال ہے۔ من گو چیا؟ کہ بلوچستان را انکسیں بلائیں ٹریں زرے یا، بلوچستان را انکسیں بلائیں اسٹریٹجیکل لوکیشن یا، بلوچستان را انکسیں ڈولداریں زمین یا کہ گیٹ وے دنیا ہے، آئل را کنٹرول کت کہ چچو حملہ بوتا مئے سرا پرتگیزیاں بگر دانکہ عرب ء درا، دانکہ انگریز ء بیا، دانکہ پاکستان ء بیا، اگاں مارا ملکے مہ بوتیں، اگاں مارا زمینے مہ بوتیں، اے گنوک اتاں؟ یا حنیف شریف صاحب تو گنوک؟ ما ایکسپٹ کو کہ ما گنوکے اتاں۔ کریمی گپا گوں ما وتی دیوان ء ہلاس کنگے جہد ء کناں کہ ہمے زمانہ نوشکی ڈکال ء ڈاکٹر زر جمع کنگا ات، تچ و تاگا ات، ڈاکٹر منان ایز یوزول گون ء، کدی ڈاکٹر منان ء ڈاکٹر اللہ نظر کلاک بس، کدی ما اللہ نظر کلاک بس، اللہ نظر توکا درویش آدمی تھا۔ نو اللہ نظر اسے کسی خیال ء نیا، تچ و تاگا ات، تچ و تاگا ات، بلے ما بی ایم سی والا نیم گھنٹہ ہستیں شو سیاست کو گوں، بلے گیشتری نیم گھنٹہ ہمے بسا سوار اتاں، دیما جنک کسے نشتگ اتاں، تم تو ٹھہرے پردیسی ساتھ کیا نبھاؤ گے، ہمے وڑے گانا لگتگا۔ ما اوں پشت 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 چکم کم جنک جنک کی چارے گوں روان اتاں۔ ہمے گرماگی ساہتیا، زمانگیا، وہدے کہ ڈاکٹر ہمے سریاب پاٹکے نا، بی ایم سی بس کہ کاہاں، من زانی چیا اے روچی؟ ہاں؟ نہ، آ نیمگا چی نہ، اے نیمگا چی۔ یونیورسٹی نیمگا چی، سریاب پاٹک من انگا وشی۔ سک گرم ایں، نوشکی ء ڈکال ء مان تچتگ، ما وتی فورتھ ایئر بارے فائنل ایئر کجام ایئر، ما بس ء سوار ء روگا ہاں اسپتال ء، کہ اسپتال ء کلاس ء گراں۔ اے زمانے بچک چندہ کنگا ہاں۔ ہمے گرم ء، ہمے جل ء مئے بس ء سریاب پاٹک ء کرا داشت۔ ہمے گرم ء، ہمے جل ء، ہمے تبد ء لوار ء یک کسانیں پٹکیں ورنائیں بچکے ء پوسٹرے گون ء سڑک ء نیام ء اوشتات۔ چندہ کنگا۔ ہمے گرم ء ہمے جل ء ما بسے ء سوار اتوں کہ آئی ء اے سی چالو ء، و ما وتی مستقبل ء واسطہ، وتی باندات ء واسطہ، ڈاکٹری بوگ ء واسطہ اسپتال ء روگا اتوں۔ ہمے گرم ء، ہمے جل ء یک ورنائے منا چہ عمر ء کستر ء، اید ء سہر ترتگ ء، بلے چندہ کنگا ء اے واسطہ کہ نوشکے ڈکالے ء، نوشکے مردمانی واسطہ جہد کنگا۔ ما شما درائیں مردمانی منوار اوں کہ اے ساہت ء شما گوں ما ہمراہ بوتگے۔ ما آن لائن ء درائیں مردمانی منوار اوں کہ مئے گوں ما ہمراہ بوتگے۔ منی تہنا یک دستبندی ء، تہنا یک دستبندی ء۔ ہر جاگہ ء آئے سلامت باتے، اگاں بوت کن، بلوچی بات۔